السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید ہے کہ تساں سارے دوست خیر و خیریت نال ہوسو۔ دوستو، اڄ دی ایں ویڈیو دے وچ میں آپ دا مدرس ݙکھاوݨ والا ہاں، جیڑھا کہ جیں مدرس دے وچ میں تعلیم قرآن دی حاصل کیتے می۔ تے دوستو، ݙیکھدے ہیں میݙا مدرس مبارک، جیندے وچ میں تعلیم حاصل کیتے قرآن مجید دی۔ تے دوستو، آؤ ول ݙیکھدے ہیں میݙا مدرسہ۔ دوستو، اے میݙے مدرسے دا ناں ہے، جنہاں وچ میں تعلیم حاصل کیتی قرآن مجید دی۔ فی الحال تاں چھٹی ہے، چھٹی تھی ڳئی ہے۔ اے اندرلا سائیڈ ہے۔ اے مسجد نویں تعمیر تھیندی پئی ہے۔ تے اے صحن ہے، او لیٹرین ہے، غسل خانہ، او گیٹ ہے۔ تے او نلکا لڳیا کھڑے۔ اے مسجد نویں تیار تھیندی پئی ہے۔ تے جلے تیار تھی ویسی ماشاءاللہ، اوں ویلے بچے ہیندے اچ اندر ٻہہ تے تعلیم پڑھسن۔ اے پاݨی کیڑھے صحیح ہوسی ہیں استاد جی؟ ݙوہائیں جیڑھے چ وی بھروں۔ اے فلٹر ہے۔ ہوسی صحیح تقریباً۔ اے دوستو نلکا ہے جیندے تے سامݨے آپاں ویندے پئے سے۔ اے واش روم ہے۔ ہاں دوستو، امید تاں ہے کہ تہاکوں میݙا مدرسہ مبارک ٻہوں ہی اچھا لڳیا ہوسی۔ تے اڄ دی ولاگ ویڈیو کوں تساں لائک we کریسو۔ دوستو، ایں ویڈیو دے وچ میکوں ݙیو اجازت، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔